ፕሮግራምና እግዚአብሔር አብ ኢልካ ንማዕቆበለና እግዚአብሔር አቦ መንፈስካ እግዚአብሔር አቦ ለማዓንቲ ክትንክፈና ክትመላለስ ኣብ ዝንፅልና እግዚአብሔር ናብ ዝፋንካ እግዚአብሔር ኢሎም ማዓንቲ ፕሮግራምና ሓፍ ኣቢልና ንቕርብ እግዚአብሔር ቅድሚኻ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ተመስገን ለካ እግዚአብሔር ለማዓንቲ ወንዕድመካ እግዚአብሔር ኣብዚ ክትመላለስ ንስኻ እግዚአብሔር ሃሌሉያ ንስኻ ኣብዚ ክትሰርሕ ሃሌሉያ ትውክልትና ክትከውን እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ለካ ደቃቂምና ሃሌሉያ ተመስገን ለካ ሃሌሉያ ስለ ሓይልኻ ነመስግነካ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ኣብ ሓይልኻ ተኣማሚንና ክንመላለስ እግዚአብሔር ኣባኻ ክንወከል ኣባኻ ክንድገፍ እግዚአብሔር ሓይላት ትበና እግዚአብሔር ንፅሊ ሃሌሉያ ሃሌሉያ ዘይትሕፍር ኣምላኽ ስለ ዝኾንካ ነመስግነካ ሃሌሉያ ተመስገን ለካ
Mama
እግዚአብሔር ይመስገን ካብ ዘለዓለም ዘለዓለም ነትህያው ጻድቅ ዘለዓለማው ዝኾነ አምላኽ ንጎይታና መድሕናን ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን ካብ ዘለዓለም ንዘለዓለም ንዑ ይኹን እንደገና እግዚአብሔር አምላኽ ዕድል ስለዝሃበና ኣብ ቅድሚኡ ደው ኢልና ሽሙ ንኽንጽውዕ نتهياون زر عالمه قدوس نزخونه شمو نتكبرون حيال زخونه شمو نخنا خبر عدل سلازعبنا سمو يخبر كبر مسغانا نأملاخنا يخون اندغنا لو مشت قال أملاخ كام مصحف قدوس كنرينا أقدمنا እግዚአብሔር መንፈስ ቅዱስ ቃሉ በመንፈስን በኃይልን ህይወት ኮነና ከብራህላ እንጽሊና ቅዱስን ህያውን ዘለዓለማውን ጻድቅን ዝኾንካ አምላኽ ካብ ዘለዓለም ንዘለዓለም ክብርን ምስጋናን ውዳሰን ንህበካ ተሪፉ ዘሎ ግዜ ኩሉ ንዓኻ ሓሊፍና ንህበካ ጸጋ መንፈስካ ኣብ ማእኸልና ክፈስስ
ኣብ ህይወትና ፍረ ኸፍሪ እትዘለዓለማዊ ሕያው ዝኾነ ቃልካ መንፈስ ቅዱስ ንህይወትና ኽግለጽ ተዛራባይ ጸጋ ንሰማዒ ድማ ምስትውዓል ትህብ ሕያው ኣምላኽ ንስኻ ኢኻ እሞ በቲ ሕያውን ዘለዓለማውን ዝኾነ ቃልካ ጌርካ ህይወትና ክትፍውሶ ክትጽግኖ ክተጸናንዓና ክተበርታዓና ክተዘኻኽረና ንጽልይ ኣለና እሞ ቅዱስ እግዚኣብሔር ኩሉ ብኢድካ ስለ ትገብሮ ነመስግነካ ኣለና ዘለዓለማዊ ክብሪ ንዓኻ ይኹን ምስጋና ኣምልኾ ንስምካ ብክቡር ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ሎም ምሸት ካብ ምዕራፍ 11 ወንጌለ ማርቆስ ኢና እንርኢ መጽሐፍ ቅዱስ ጎይታና መድሕና ኢየሱስ ክርስቶስ ኣብዛ ምድሪ እዚኣ ኣብ ዝተመላለሰላ ግዜ ካብቲ ዝተዛረቡን ዘመሃሮን ክፍሊ ኢና ንርኢ ጎይታና መድሕና ኢየሱስ ክርስቶስ ሓደ ዝነበሮ ልማድ እንታይ እዩ ደቀ መዛሙርት ክሓትዎ ከለዉ ነቲ ዝሓተትዎ ነገር ቀጥታው መልሲ ኣይኮነን ዝህቦም በቲ ሓሳብ እቲ ተበጊሱ በቲ ዝሓተትዎ ሕቶ ተበጊሱ ብዛዕባ እምነት ወይ ብዛዕባ እታ ሰማያዊት መንግስቲ እዩ ዝነግሮም ኩሉ ሻዕ ስለዚ ሎም ምሸት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተዛረቦ መልእኽቲ ዘመሃሮ መልእኽቲ ክርኢና እቲ ክፍሊ ተተሓሓዝነት ኣለዎ ካብ ቁጥሪ 12 ክሳብ 14 ዘሎ ክፍሊ ምስኡ ዝተተሓሓዘ ሕቶም ደቀ መዛሙርት ሓቲቶሞ ምዕራፍ 11 ካብ ቁጥሪ 12 ክሳብ 14 ብዝተፈጸመ ነገር ብትፍጻሜ እዮም ተዘራሪቦም ኢየሱስ ክርስቶስ بعد خبرنا بيروساليم كأتو خلو استفدت تكباري سلاش دك مزامورت قريموم زحتتو نقرن تايو نتصبحي تويبل كتر 10 كابيتانيا خوتو خلو يسوس تأمي بروحق دما قوصل بلس رأي منال باش فرق انت رخبلا خريئي ناب آخده اب امس بتحقا جيزي بلس سلزين بره بزيكا أوصلي قلقوا أي رخبلان يسوس دقيم كاباخس حدقوا نزل ألم فرق أي بلا دق مزامر تخاء سمعوا يبلنا أب كسر إسرار ما خمزيبل إتا أم بلس كم زنقات نقو كحالفو خلو نتابلس كاب سورة نقيت أرايوا بيتروس دما ذكره أمو ممهر إنه تازرقم كايا بلس نقيت آبلو يسوس كآخم زيلو ملسلو بأملاخ أمنو اتسي بلبو خيث تراتره اتزلم منو كم زفتم زأمن كلو نز انبازي كابز تلاعلكا نابت بحري تورور انتبولو نعو كم زخونلو بحكي ابلكم اللخو سلازي التسأليون التلمنون زبلة كم استقبلكمو أمو كون لكم بلكم الله دويلكم كتسأليو كلهم كأ سماياوي أبوهم بدلكم انت خحاد كلكم نبتسايكم زحاسكم ولو بدل انتلو حدقولو نسخاتكم انت زحادكم جنا تي أب سماي زلو أبوهم دما بدلكم أحد قلكم من إيو إلوم قويتا يسوس كريستوس بزعباتا بلس مسحاتتو بيتروس ذكروا مسحاتتو ممهري ليو حاتيتو أنه تاز رقم كايا بلس نقيت الله كاب سورة 5 نقاط مسرعيا نقيت الله إلوم يسوس كم زيلو ملسلو بأملاخ أمنو بيتروس بزعبا بلسيو
بزعباتا بلس بلس من كاتيو حتيتو السجن انتايلو يسوع كريستوس بأملاخ أمنو بزعبا أمنت بأملاخ كأمنو خمزلوهم أمنت عبلبهم كعدر كمزلوه اتبلبهم كيتراتره اتي زلمنو كمزفت أمن كله نز أمبازي كابز تلعيلكا نابت بحري تورور انتبلو نعو كمزخونلو بحكي بلكم الله يلو اتي بلبو كي تتراتره بمجمريا امنت بأملاخ امنو نغير يحتتيو بزعو زحاتتو نغرات هالو بزعبو دما يسوع كريستوس ملس يبوي سلازي زبولون تا بأملاخ امنو يلو بزعبا امنت بأملاخ كامنو خمزلوهم امنتهم اب املاخ خون كمزلوو نا املاخ دما بملو لبهم بملو حسابهم بملو حلنهم كامنو خمز قبا امنتهم اب املاخ زلوهم امنت ملو خون كمزلوو ايو غويتا يسوع كريستوس نغيروم እንደገና ከብርሃሎም ከሎን ታይሎም እትብልቡ ከይተጠራጠረ ይብል እንታይ እትብልቡ ከይተጠራጠረ ብልቡ ወላ ሓደ ጥርጥር ዘይብሉ ምስምሳው ውሽጡ ዘይብሉ ከይተጠራጠረ ዝጽልሰብ ዝለመኖ ከም ዝፍጸም ዝአምን ኩሉ ንዝእምባዚ ካብ ዝተላዕልካ ናብቲ ባሕሪ ተወርወር እንተበሎ ንዑ ከም ዝኾነሉ በሐቂ እብለኩም ኣለኹ ስለዚ እምነትኩም ኣብ አምላኽ ብዘይ ውልውልን ብዘይ ጥርጥርን ይኹን እዩ ጴጥሮስ ብታ በለሲዩ ተገሪሙ ተደኒቁ ካብ ሱራ ከመይ ከም ዝነቀጸት ኢየሱስ ክርስቶስ ግን ብታ በለስ ተደሪኹ ብዛዕባ መሰረታዊ እምነት ኣብ ልቦም እንታይ ዓይነት እምነት ክህሉ ከም ዝግባእ እዩ ትምህርቲ ሂቦም እንታይ ኢልዎ ጴጥሮስም መምህር ኢልዎ እነሆ እታ ዝረገምካያ በለስ ነቂጻ በሎ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ እምነትዩ አምሂሮ ትምህርቲ ብዛዕባ እምነቶም ድማ አምንታይ ክውከል ወይ አምንታይ ከአምኑ ከም ዘለዎም በአምላኽ እመኑ እምነትኩም ኣብ አምላኽ ይኹን ስለዚ እምነትኩም ኣብ አምላኽ ተኮይኑ እምነትኩም ድማ እቲ ብልቡ ኢሉ ከይተጠራጠረ እቲ ዝልምኑ ከም ዝፍጸም ዝአምን በአምላኽ ዝአመነ እቲ ብልቡ ከይተጠራጠረ እቲ ዝልምኑ ከም ዝፍጸም ዝአምን ኩሉ ነዚ እምባዚ ካብ ዝተላዕልካ ናብቲ ባሕሪ ተወርወር እንተበሎ ንዑ ከም ዝኾነሉ በሐቂ እብለኩም ኣለኹ ብልቡ ከይተጠራጠረ በእምነት ዝልምን ንሱ ከም ዝኾነሉ ዝአምን አሚኑ ዝልምን ማለት ንአምላኽ አሚኑ እምነቱ ኣብ አምላኽ ገይሩ ዝልምን ዘበለ ኩሉ እቲ ዝለመኖ ይግበረሉ እዩ ዝፍጸም ከም ዝፍጸም ዝአምን ኩሉ ነዚ እምባዚ ካብዚ ተላዕልካ ናብቲ ባሕሪ ተወርወር እንተበሎ ንዑ ከም ዝኾነሉ በሐቂ እብለኩም ኣለኹ ሕጂ እታ ዝዓበየት ነገር እንተኣተይልና ዋላት ዝልምንስ አምላኽ ከም ዝገብሮ ከም ዝሰምዖ ዘይኮነስ አምላኽ ነቲ ዝለመነ ከም ዝገብረሉ ወይ ከም ዝፍጽሞ
بلبو خيت تراتره أب أملاك تأمينو زلمن يقبرلو كاب أملاك دما يقبليو إزبلام سلازي كم زفت أمز أمن كله نز أمبازي كاب استلعيل كان بتبحر تورور انتولو نعو كم زخون له بحكي ابلكم الله إلو نأمباز أكل مسالي أمتو ببلسن أمبان عبي فللي الله بلس تغليو أمبار ما أمبايو غوبويو والاتي استسرت سرت زلو أمبا خمانس كغزيو نابت بحري كيد تتبايلوس كخيديو جن انتا يدلي بأملاخ امنو اتشبلبو خيتا تراتره اتزلمنو كم زفت امز امن كله بلبو خيتا تراتره اتزلمنو كله كم زفت ام زأمن كاب أملاخ زلمنو كله كم زفت ام زأمن أماني ولا نتخرن ولا نتأمبا ولا نتقبو كابستان سيخا نبحر تورور تبلوون يخونيو إليوز نقرم سلازي يسوس كريستوس أمنت بزي ترتر بزي ولول كاب أملاخ سلمنا كم استقبلنا يو غيرنا توقيرنا يو برقت أملاخ يقبرهم قصري إسرائيل ربعتن سلازي اتتصليون اتلمنوون زبله نابت صلوت وسيدو سلازي اتتصليون عندنا اتلمنوون زبله كم استقبلكمو امنو بصلوت سلازي اتتصليون اتلمنوون زبله كم استقبلكمو امنو امو كهونلكم ايو زصلخمو زلمنكمو كم استقبلكمو امنو امو كهونلكم ابلكم الله ازي غويتانا يسوس كريستوس تزاري اب املاك امنو كم زلوم امنتي بعال بيتروس توم 10 تخلته حواريات مالت نزي تمرت زي مجمريا زمهارم سلازي باملاك امنو اتبلبو خيتا تراتره زلمن السو كاب املاك يقبلوا عندنا تسألهمون زلمنكمون كم استقبلكم امنوا امنوا املاك كم زهب املاك كم زقبر امنوا سلازي امنت اب املاك زأمن أماني مالتو أمنتو واغا اللو مالتو واغا اللو اتيستلمنن اتستتصلين بأمنت تتصلي ناب أملاك زتلمنن لمنا
كم استقبلكمو قصروا نمنتاي أملاخ أمونيو نتوم زأمنوا أمونيو نتوم استوكلوا أب استوكلوا توكلتم أب أملاخ بمولو لبهم بمولو حلنا بمولو منفسهم بمولو حيلهم أب استوكلوا أملاخ أمون كم زغونه زرئي اللو مجديو سلزيك زي أبهر أمونيو إيو بأملاخ أمنو أملاخ دما أمونيو أملاخ زيغبر زفتسم أملاخيو سلزي زاللهمون زلمنكمون كم استقبلكم قصروا مصحف قدوس بزعبا امنت كابلي كيدان جميرو كسام موداتا يززارب اب املاخ مؤمن اب املاخ موكال بزعبا زيو مصحف قدوس ناي امنت مصحفي اب املاخ نخن امن اب املاخ نخن وكل زنغرنا زمهرنا املاخ بعد بمنفس قدوسن بقالون غيرو يمهرنا كاب قالو خنمار سلازي يسوع كريستوس بزعبا امنتيو نغيرو بزعبا تابلس ايكونن بزعبا تنباون ايكونن بمثالاوي مقدق نغروم دليو يسوع كريستوس بزعبا امنت اب املاخ توكلتم اب املاك كون امنتم اب املاك كون املاك دما اتوم زمنو امون كم زغونه بغادي كم زرئي ايو زنغروم زلو يسوع كريستوس تمالن دومن نزل عالم هياوي سلازي بأملاخ امنو قويتا يسوع كريستوس انتايلوم بأملاخ امنو اتي بلبو غيتا تراتره اتي زلمنو كم زفتم زأمن كلو نزئمبازي كابز تلاعلكا نابت بحري تورور انتبولو نعو كم زخونولو بحكي ابلكم الله جننتاي اب املاخ باملاخ امنو امنت اب املاخ زلنا امنت اب املاخ زلنا توكلتي اب سراح كسرح كم زخال يسوع كريستوس ندق مزامورت ينغرومال يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياوي سلازي اتتصليون اتلمنون زبله كم استقبلكم امنوا امو كون الكوميو ابلكم الله اتتصليون اتلمنون زبله كله كم استقبلكم امنوا كون الكوميو اتز تتصلى اتز تلمنه كم استقبلكم امنوا كون الكوميو قدمي مغانو اب املاخ امنوا ايو اتا اب املاخ زلاتكم امنتيا ننغرات تلوت ننغرات تغير نسعى اتا حقنيا امنت اتا ناملاخ تسمرو امنت افاو زي كونس لباوي بزي ترتر بزي ولول بزي مسمس اب املاخ
ምእማን ፍረ ተመጽእ ንሳያ ስለዚ ናይ ጸሎት ብዝሓት ናይ ልመና ብዝሓት ትርጉም የብሉን بأمنة زجبر صلوت بأمنة زجبر لمانو وتصيت هاللو فرا علو فرا يرائليو يسوع كريستوس إزي زبلو نتي استدنق بطرس هاريا بطرس تدنقيو بتابلس كابسورا نقيس أمسرا تدنقو يسوع كريستوس جن اتي فرا زلوو ናይ ጸሎት ውጽኢት ናይ ልማኖ ውጽኢት ዘምጽእ እንታይ እዩ በአምላኽ እመኑ ኢሉ በአምላኽ ተወከሉ እምነትኩም ኣብኡ ይኹን እምነት ኣብ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለም ሕያው እዩ በአምላኽ أمنو اتيب لبو خيت تراتره اتزلمنو كم زفتم زأمن كله نزأم بازي كابز تلاعل كاناب تبحر تورور انتبلو نعو كم زغنلو بحكي أبلكم الله بأملاخ أمنو سلازي أمنات أب أملاخ زلنا أمنات أب أملاخ زلنا توكلتي نسيو ውጽኢት ዘምጽእ ናይ ጸሎት ብዝሓት ኣይኮነን ናይ ልመና ብዝሓት ኣይኮነን እቲ ፍረ ዘምጽእ እቲ ውጽኢት ዘምጽእ ኣብ አምላኽ ዘለና እምነት እዩ ብዘይ እምነት ንአምላኽ ኣመንቲ ከስምርዎ ኣይክእሉን ስለዚ እታ ቀንዲ ነገር أب أملاخ زلنا أمنت يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياو سلازي متحف قدوس ناي أمنت متحف قدوس بزعبا أملاخ أب أملاخ كنوكل توكلتنا أب أملاخ كنجبر أمنتنا أب أملاخ كنجبر زنجرنا متحفي يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياوي سلازي أمنت كم من تايمت أمنت كم مسمعيو مسمع دما كاب قال أملاغيو يسوع كريستوس عفو غفيتو كم هرم كله كنغرم كله بزعبا أمنت عفو غفيتو ينغرم نيرو أب أملاخ كوكلو لبوم أب أملاخ كتسنع سلازي كاب قال أملاخ إنا أمنت النورس بزعبا أملاخ ززارب بزعبا اجزيابير أبو ززارب بزعبا ويتانا مدحنا يسوع كريستوس ززارب بزعبا منفس قدوس زنغرنا مصحف قدوس سلازي امنتنا ابت حقنيا استمهرو ابت حقنيا سرت امنت دو تايلنا بركت الله يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياو سلازي اتحقنيا ابتحقنيا ناي وينجيل استمهرو ريم كامنبار اتحقنيا زخونه ملكوتاو حيلي اب هيوتنا نخن لمامد اتحقنيا ملكوتاو فوس خمت اتحقنيا ملكوتاو بركت كمت اتحقنيا ملكوتاو حيلي كفسس زغبر أبت حقنيا مصحف قدوساوي استمهرو ننبر نوعل نحضر
ተቆይና ጥራዩ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘል ዓለም ሕያው ስለዚህ ጎይታና መድህና ኢየሱስ ክርስቶስ በአምላክ እመኑ كبل كله أمنتنا أبتحقنيا قال أملاخ كسرت كم زلوا أبتحقنيا أملاخ أبتحقنيا أملاخ نحن وكل أبتحقنيا أملاخ أمنتكنا حدر كابتي قال هياو زهونك قال أملاخ كرم مهار قدنيو يسوع كريستوس تمالين لومن نزل عالم هياو اتحقنيا فوسي اتحقنيا برغت اتحقنيا ጸጋ اتحقنيا حيل أملاخ أبتي قال حقي أبو تسويه سلازي بأملاخ أمنو سب بزح أملاخ الله سب كبدو أملاخه دليتون أملاخه نايول كدليتون أملاخه سب أبستفل عليه ونجر يأمن يوكل السوق سبر كله عيتر أيوه كحزنوها سب أب حيلو يأمني سب أب عليتو يأمني سب أب فلتتو يأمني سب أب جنزبو يأمني سب أنا ود أكلي إلو يأمني أتحقني أمنت زخلص أو أخوة قديمة تسباري سبن أنجيتن تسباري سب شغلاي فراسيو فرقو أب أقل توكل توكل تغا أب أملاخ قبرو أملاخ ترايو كدحن زغل أملاخ ترايو كساقر زغل يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياوي سلازي بأملاخ أمنو بأملاخ أمنو زي سبر زي لوت جزيخ السبابر جزيخ اللوت كله زي لوت عم منبرون زي العالم سنعو زتنع اتهياو أملاخ ترايو اتتصالوت سمعو زملس اتهياو أملاخ ترايو اتحقنيا أملاخ نايزل عالم هيوت زغونه ኢየሱስ ክርስቶስ ንሱ توكلتنا أمنتنا أب أملاخ كابزو هون جزين لعلي كهون زقبو جزي حجي أب أملاخ زلنا توكلتي أب أملاخ زلنا أمنت أب أملاخ زلنا تصفى أصنعنا نحزل لجزي حجيو جنا بكرمينا خندينا قرالو خنديت المات هالو عالم تقلابت يا زلا أتي خيت تراتره لبو خيم مسامسه أب أملاخ استوكل نسخ الساقر ترتر يبلون بأملاخ أمانو اتيب لبو خيت تراتره اتزلم منو كم زفت سمز أمن كله نز أمبازي كابز تلاعلكا نابت بحر تورور انتبلو نعو كم زهون اللو بحقي أبلكم الله سلازي اتحقنيا أمنت اتحقنيا تصفى ابتحقنيا قال أملاخ ترايو زلو يسوع كريستوس كابست زاربو حد خفلتات كرينا
ዮሐንስ 14 ካብ ቁጥሪ 1 ልብኹም አይሸበር በአምላኽ እመኑ በአይውን እመኑ ስለዚህ ልብህ አይሽበር ውሽጥኻ ማን ከይሽበር ውሽጥና በሰላም ከመለ ሕልናና መንፈስና بعرفت عدر بمن በአምላኽ እመኑ በአይውን እመኑ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ እምነት ካብ ምሽባር ተድሕንያ ሰብ ልቡ ካብ ምሽባር ካብ ምህዋት ካብ ምህታት ተድሕኑ እታ ሐቀኛ እምነት እታ እትብልቡ ከይተጠራጠረ እትዝልምኖ ከም ዝፍጸም ዝአምን ኩሉ ልብሁም አይሸበር በአምላኽ እመኑ በአይውን እመኑ ዮሐንስ 14 ቁጥር 1 ማርቆስ ወንጌል ምዕራፍ 9 ቁጥር 23 ኢየሱስ ከአ እትኽእል እንተ ኮይንካ ትብላለኻ ንዝአምን ኩሉ ይከአለዩ በሎ ስለዚህ እመን ይልዎ በአምላኽ ይከአለካ ተዝከአለካ ሲልዎ ንዝአምን ዘበለ ሁሉስ ይከአለዩ አሚንካ ናብ አምላክካ ተመጺኻስ አምላኽ ይኽእል እዩ ዘይክእሎ ነገር የለን ዳዊት መዝሙረ ዳዊት 62 ቁጥር 8 አቱም ህዝቢ ኩሉ ጊዜ ብኡ ተወከሉ ልብኹም ኣብ ቅድሚኡ አፍስሱ መዕቆቢና አምላኽ እዩ ዳዊት ድማ አቱም ህዝቢ ኩሉ ጊዜ ብኡ ተወከሉ ልብኹም ኣብ ቅድሚኡ አፍስሱ መዕቆቢና አምላኽ እዩ ካለ መዕቆቢ የብልናን توكلتهم أبو جبروا يلو السيو أبكو فوق جزيون مع أبي زغون شلتر زغون نسيو زت قلل سيف قارد زغون نسيو زسور أتومزبي كل جزيبو توكلوا لبهم أبكرميو أفسسو مع أبينا أملاخيو سلازي أماني كل شعب بخفص سالو أب كرميو توكل تدما أب أملاخ كبر هالو مع أبيو أملاخ سلازخونه كلا زينا أبلي كيدان قدر إسراء معرف إسراء قطر إسراء نتصبحيتو كا أنجهم تنسيهم نبت برها تقوي وتو كوتو خلو دما يوسافت دويلو بلوم أتوم يهودان أبي يروسالم تنبرون سمعوني بإግዚአብሔር أملاكم أمنو أمو صنعات صنوعات كتكونوا يخوم بنبياتون أمانو مو كقناعكم يبل سلازي بأግዚአብሔር أملاكم أمانو أمو صنوعات كتكونوا يخوم بأملاكو بأግዚአብሔር زأمنه بأملاكو بكريستوس إيسوس زأمنه بأملاكو منفس قدوس زأمنه صنعوا أب صنع خمس رجعتي بأملاخ زأمنة يصنعوا بتصنعات يغيديو بتصنعات يساغريو سلازي انتايلو بإግዚአብሔር أملاككم أمنوا أمنتكم أبو يخون أمنتكم أب أملاخ يخون نسيو
معرف شوعته أبلي كيدان بأملاك زي توكلوا بزخونه هونتات نابزخونه غداناتات زغدا حدا نغوس نيرو نعورينا صلينا خنودينا تميت إساياس معرف شوعته كاب قطر حدا خنبوبه كونا خا رتين نغوس سوريان إيكاه ود رماليا نغوس إسرائيل بزمن أهاز ود يوتام ود أوزيا نغوس يهودا يروشاليم كوغ واتلا علو جناخه أي تخالوم نبيت داويد كا سوريا أب إفريم سفيروم إلهم أوريلهم كمتي يا أداودور بنفاس زناوت كمتي أعوام دور بنفاس زناوت لبون لب هزبون تناوت نايت نغوس شعو እግዚአብሔር ንኢሳይያስ በሎ ንስኻ ምስ ሻዓርያ ሽቦ ወደኻ ውፃ እሞ ኣብቲ ወሰን መስኖ ላዕላይ ቀላይ በጽርግያ ግራት ሓጽቢ ንኣሃዝ ተቐባበሎ እሞ ንገሮ ተጠንቀቕ ህዳእ ኣይትፍራሕውን ብዘን ክልተ ተኸኽቲ ተረፍ ዕያድ بتناي رتينن ناي سوريان ناي ود رماليان غهري قطعها لبها ايطفا سوريان افريمن ود رماليان ناب يهودان ديبمو نشبرا افريسنا نوتو نودت ابيل كا ابو ننغسون نابلو اكوي مخيرو ملكالو እግዚአብሔር አምላክ ከምዚ ይብል رأس سوريا دمشق رأس دمشق خارج إنيومو إزي أيك قومن أيك خوونن دمايو بس السان حموشتن عمت دما إفريم هزبي كي كون كتشوف لقيو رأس إفريم كا سماريا رأس سماريا دما ودرماليا إيو أنت زي آمنكم بحكي أيت تصنعونيهم ميلو قطرة شعات أنت زي آمنكم أزيلو أجزابه أزيل زاربك كازل لغنا قر سمعها أنت زي تصنعها بحكي أنت زي آمنكم بحكي أيت تصنعون يهم أمنت بتصنعات أبكفو جزء أب سلمات جزء أب سببا جزء أب شجر جزء أنا دو بتصنع دو كبل زخل حيليو مالتشو أب أملاخ زلنا أمنت بأملاخ أمنو زوم حج زرعنا يوم إفريم سوريان تحبابيرهم نيهودا يتنقوا له እግዚአብሔር ንይሁዳ በኢሳያስ ተዛሪቦ በነቢይ ኢሳያስ ገሩ መስተዛረቦ አሞዳታ ግን እንታይሎ ጽና እንተ ዘአመንኩም በሐቂ አይጽንዑን ይኹም ይሉ በሐቂ እመን ክትጸነ የማንን ጸጋምን ከምጓሪ حل زبل قالات فغرا دانكرا تاريد نيرو እግዚአብሔር ግን እተሐቀኛ ድምጽ ሰዲዱሉ ቢኢሳያስ ገሩ ግን ይሎ እንተዚ አሚንካስ አይጽንዕኒኻ ስለዚህ እምነት ካብ ምስማዕ ምስማዕ ድማ ካብ ቃል አምላኽ እግዚአብሔር ኣብ ክፉእ ጊዜ ኣብ ክፉእ እዋን ኣብ ዝተፈላልየ መገዲ ሰቢወቱ ሓልፍ ከሎ እግዚአብሔር በቃሉ ይዛረብ በቶም ሐቀኛ ነቢያቱን ይዛረብ እግዚአብሔር أتي دمتي يتصنعو እግዚአብሔር አብስተዛረበና እግዚአብሔር አብዝበለና ደው ክንብል ከለና ከም ትኪ በኒኑ ይስጠፈ ስለዚህ ሎ
ተሰባቢሮም ኮድቂዮም ስራግን ጽናኢሎ እዚ ንጉስ ታሪኹ ሄድኩም ራእዮ ስለዚህ አምላክ ብስተዛረበኩም ቃል አምላክ ካብ አምላክ በቀጥታ በሰማዕኹም ድምጺ በመንፈስ ቅዱስ ናሐድሽ ኪዳን አመንቲ በመንፈስ ቅዱስ አምላክ ዝዛረቦ ንህይወቶም ክሰምዑ ውሉዳት ስለዝኾኑ አምላክ ዘሃቦም መሰልዩ ናያቦኦም ድምጽ ክሰምዑ ስለዚህ እግዚአብሔር አብስተዛረበካ እግዚአብሔር አብዝበለካ ብስተፈላለ መገዲ በቃሉ ገሩ ስተዛረበካ ስተዛረበኪ ንውልቅኻ ስተዛረበካ ንቤተሰብካ ስተዛረበካ አብኡ ጽና ሲፍረ ዘፍሪ እሱዩ አብ ጸበባ ጊዜ አብስተጨነቁ ጊዜ እግዚአብሔር ንሰባት ይዛረብ እግዚአብሔር ክዛረብ ከሎ እግዚአብሔር ነትስ ተዛረቦ በመንፈስ ቅዱስ ንመንፈስና ይዛረብ መንፈስና ደማ ይመስክረልና ነው ሒዝና ደውንብል ኢየሱስ ክርስቶስ ትማለን ሎምን ንዘል ዓለም ሕያው ስለዚህ እግዚአብሔር ዝዛረብ አምላክ استجنكم سباتها الليهم استفرالي مقدي نزمينيات كتاتلو اجزيابير ززارب أملاخ اجزيابير أبقالو تصنعو أب أملاخ أمنو أمنتكم أبقالون أمن فسون قبرو زساقر دمتي اللو يسوس كريستوس تمالن لومن نزل عالم هياويو ስለዚህ አብተሐቀኛ ትምርቲ አብተሐቀኛ መንፈስ ነበር ተሆይና በጸሎት ዝለመናዮ እግዚአብሔር አምላክ ምስማዕ ጥራይ ዘይኮነስ ዝመልስ አምላክ እዩ ምስማዕ ጥራይ ዘይኮነስ ነቲ ዝለመናዮ በግብሪ ዝመልስ አምላክ እዩ ስለዚህ ቀንዲ እንተአ በአምላክ እመኑ ልብኹም አይሸበር በአምላክ እመኑ በአይ እመኑ ይሉ ኢየሱስ ክርስቶስ ልብኹም ዝተሸበረ ኢየሱስ ክርስቶስ ተማለን ሎምን ንዘል ዓለም ሕያው ካብ ዘል ዓለም ንዘል ዓለም ንሱ ሕያው አመገድኹም በስተፈላለ መገዲ ዝኸበደኩም እዚ ከመይ ክሳገሮይ እዚ ከመይ ከዓልፎ ትብሉ حجون ኢየሱስ ክርስቶስ ተማለን ሎምን ንዘል ዓለም ሕያው ንሱ ዘሳግር አምላክ ንሱ ዘሐልፍ አምላክ ንሱ ተማል ጥራይ ተሰቢኹ ዝተረፈ አምላክ አይኮነን ሎምውን ሕያው ኢዱ ሰራዓላ ኢየሱስ ክርስቶስ ተማለን ሎምን ንዘል ዓለም ሕያው ስለዚህ እቲ ሕያውን ዘል ዓለማውን ጻድቅን ዝኾነ አምላክ አማእኸልና በቃሉ በመንፈሱ አሎ ልብና አብቃሉ ኩከል ልብና አብቅድሚው ከነፈስስ እዚ ድሌት አምላክ ኢየሱስ ክርስቶስ ተማለን ሎምን ንዘል ዓለም ሕያው እግዚአብሔር ከሳግረኩም ዘሳግረኩም ሰባት አለኹም ከሳግረክ ካብት ትፈርሕዎ ካብት ትስምብዱሉ እግዚአብሔር ከሳግረኩም يحلف አይሁበኩም ኢየሱስ ክርስቶስ ተማለን ሎምን ንዘል ዓለም ሕያው ዘሳግር አምላክ እግዚአብሔር ንሱ ሕያው ስለዚህ በአምላክ እመኑ እቲ ብልቡ ከተጠራጠረ እቲ ዝልምኖ ከም ዝፍጸም ዘአምን ኩሉ ነዚ እምባዚ ካብዝ ተላዒልካ ናብቲ ባሕሪ ተወርወር እንተበሎ ንዑ ከም ዝኾነሉ በሐቂ እብለኩም ኣለኹ ስለዚህ እትጽልይዎን እትልምንዎን ዘበለ ከም ዝተቀበልኩሞ እመኑ እሞ ኮነልኩም እብለኩም ኣለኹ ይብል
ስለዚህ እግዚአብሔር ንሱ ሕያው አምላክ እዩ ስለዚህ በእምነት ዝግበር ነገር ኩሉ ፍሬ አለዎ ከም ልማድ ዘይኮነ ወይ ከም ሃይማኖታዊ ስርዓት ዘይኮነ ልባው እምነት ንሱ ግብሪ ተምጽያ ለውጢ ተምጽያ ኢየሱስ ክርስቶስ ትማለን ሎመን ንዘለዓለም ሕያው እዩ ስለዚህ ብዛዕባ እምነት ተዛሪብና በእምነት ክንጽልይና ጎይታና መድሕና ኢየሱስ ክርስቶስ ካብ ዘለዓለም ንዘለዓለም ሕያው ኢኻ ዝመስለካ የለን ዝወዳደረካ የለን እነሆ ቅዱስ እግዚአብሔር ዘለዓለማውን ጻድቅን ዝሆንካ ንስኻ ኢኻ እሞ ኩሉ ሕያውነትካ ዘለዓለማውነትካ ንዘለዓለም ብኽብሪ ይነብር እነሆ ሎም ምሸት ብዝተፈላለየ መገዲ ኣብ ዓራት ብሕማም ንዘለዉ ብዝተፈላለየ መገዲ ዝጸበቦም ዝጨነቖም መንፈስ ቅዱስ ክተርህወሎም ጥዕና ክትህቦም ሕማሞም ኩሉ ክፍወስ ጭንቀቶም ዘበለ ኩሉ ካብ ህይወቶም ክብተን ቅዱስ ኢየሱስ ክተሳግሮም ፍርሒ ዘበለ ኩሉ ካብ ልቦም ተወንቂሩ ክኸይድ ጭንቀት ዘበለ ኩሉ ካብ ህይወቶም ክኸይድ በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ንጽልይ ኣለና ኦ ጎይታና መድሕና ኢየሱስ ክርስቶስ ንጸልማት ትቕንጥጥ ኣብ ህይወት ንዘሎ ጸልማት ኣብ ኣእምሮ ንዘሎ ጸልማት ኣብ ስጋ ንዘሎ ሕማም በኢየሱስ ክርስቶስ ስም ዝኾነ ይኹን መናፍስታዊ ኣሰራርሓ ክፉእ መንፈስ ኣጋንንቲ በኢየሱስ ክርስቶስ ስም ናይ ሰብ ስጋ ዘሳቂ በኢየሱስ ክርስቶስ ስም ለዘለዓለም ዝተሰባበረ ይኹን ካብ ስግኦም ይውደቕ በኢየሱስ ክርስቶስ ስም ቅዱስ ኢየሱስ ንስኻ ሕያው ዘለዓለማዊ ጻድቕኻ እሞ ነመስግነካ ኣለና ማንም ክቐርቦ ኣብ ዘይክእል ብርሃን ብክብሪ ትነብር የዕንትኻ ናይ ሓዊ ነበልባል ዝመሰለ ኢየሱስ ክርስቶስ ጨጉርኻ ካብ በረድ ዝነጽህ እቲ ዘለዓለማዊ ሓይልኻ እቲ ዘለዓለማዊ ክዳንካ እቲ ዘለዓለማዊ ክብርኻ ኣብ ህዝቢ ማእኸልካ መንፈስ ቅዱስ ኃይልን በኽብርን በጸጋን ይገለጽ ቅዱስ እግዚአብሔር አብዝ ጉባኤ ኃያል መንፈስካ በመንፈስ ቅዱስ ኃይሊ ናይ ቃልካ ክብሪ በመንፈስ ቅዱስ ምግላህ ኸውን ንጽልያለና ዝኾነ ይኹን ናይ ጸልማት ኃይሊ ምኽሪ አጋንንቲ ምኽሪ ዲያብሎስ ናይ ስጋና ናይ ደምን ስራሕ ኩሉ በኢየሱስ ክርስቶስ ስም ንዘለዓለም ዝፈረሰን ዝተጸረገን ይኹን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ክብርኻን ኃይልኻን ሞገስካን ጸጋኻን ይፍሰስ በናዝሬቱ ጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ዝኾነ ይኹን ኃይል ጸልማት ምኽሪ አጋንንቲ ምኽሪ ዲያብሎስ በኢየሱስ ክርስቶስ ስም ይፍረስ ናይ ዲያብሎስ ምሽግ በኢየሱስ ክርስቶስ ስም ብርቱዕ ዝኾነ ናይ ዲያብሎስ ዕርዲ ንዘለዓለም ይፍረስ በናዝሬቱ ጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ምኽሪ አጋንንቲ ምኽሪ ዲያብሎስ ኣብ አየር ኣብ ምድሪ ዝሰርሕ ሕልቅነትን ስልጣናትን በኢየሱስ ክርስቶስ ስም ስልጣን ንዘለዓለም ይፍረስ ዲሞኒክ ኔትወርክ በኢየሱስ ክርስቶስ ስም ይበጣጠስ በናዝሬቱ ጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንዘለዓለም ይፍረስ ኣብ አየርን ኣብ ምድርን ዝንቀሳቀስ ኃይል ጸልማት ምኽሪ አጋንንቲ ምኽሪ ዲያብሎስ በኢየሱስ ክርስቶስ ስም በሕማም ዝግለጽ በፍርሕ ዝግለጽ በተስፋ መቁረጥ ዝግለጽ በጌታ በኢየሱስ ስም ለዘለዓለም የተነቀለ ይሁን በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ይፍረስ በጌታ በኢየሱስ ስም
ይፍረስ በጌታ በኢየሱስ ስም ይፍረስ ኦ ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋናን ካብ ዘለዓለም ንዘለዓለም ንዓኻ ንህበካ ግርማ ሓይሊ ክብሪ ሞገስ ውዳሴ ክትቀበል ዝግባአካ ዘለዓለማውን ሕያውን ዝኾንካ አምላኽ ክበር ንብለካ ንገስ ንብለካ ካብ ዘለዓለም ንዘለዓለም ክበር ካብ ዘለዓለም ንዘለዓለም ንገስ ዝመስለካ የለን ዝወዳደረካ የለን ተሪፉ ዘሎ ግዜ ንዓኻ ሓሊፍና ንህበካ ብክቡር ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን